ٽائيم گهڻو لڳي ويندو ۽ منهنجون به ڳالهيون ڪونه کٽنديون. مان توهان کي چوان ٿو پيو، حوصلو رکو، همت رکو، دليري رکو، ڪوئي ڏاڍو ڪونهي، توهان ڪنهن سان نه اٽڪو، توهان سان ڪوئي نه اٽڪندو، جيڪڏهن توهان سان ڪو اٽڪي، توهان هيٺ نه منهن ڪيو، توهان ان کي پهرين سمجهايو، جيڪڏهن نه سمجهي، توهان به ان وانگر انهي جهڙا ٿي ڏيکاريو. اسان جو ساهه، اسان جو ساٿ، اسان جون سڀ قربانيون توهان جي لاء هونديون، جيڪڏهن پوئتي هٽو، پوء توهان جو معيار هوندو، اسان توهان جي سامهون هونداسين. سومرا اتحاد زنده آباد، شهيد دودو سومرو زنده آباد. ماشاءالله الحمدلله هي هو اسان جا محترم جناب خليل احمد سومرو صاحب جيڪا ڏهرڪي ۽ سومرن جا اڳواڻ آهن ڏکي سکي ۾ اسان جي مدد ڪندا آهن. هاڻي اسين دعوت ڏينداسين ضلعي سکر جي صدر محترم جناب غلام شبير سومرو صاحب کي ته اسٽيج تي ايندا ۽ پنهنجو بيان ڪرائيندا. محترم جناب غلام شبير سومرو صاحب.